nous avons, je vais lire l'énoncé. Donc, un programme PR qui s'exécute en 10 secondes sur une machine A dispose d'une horloge à fréquence 100 MHz. Nous tenons à aider un concepteur à construire une machine B qui s'exécutera ce programme PR1 en 6 secondes. Le concepteur établit qu'une augmentation substantielle de la fréquence de l'horloge est possible, mais que cette augmentation affectera le reste de la conception de l'unité centrale en imposant à la machine d'utiliser 1,2 fois le cycle d'horloge de plus que la machine A. Pour le programme PR, quelle est la fréquence de la machine B? Donc, qu'est-ce qu'on a? On a d'abord le temps d'exécution du programme PR par la machine A. Donc, il égale 10 secondes. وعندنا la fréquence d'horloge FA égale 100 MHz. وعندنا le temps d'exécution du programme PR par la machine B égale 6 secondes. Le nombre de cycles de B égale 1,2 cycle de A. Nombre de cycles ou le nombre de cycles nécessaires pour exécuter un programme. Donc, je fais un exemple. Un PR, par exemple, pour l'instruction 1, il faut 2 cycles horloge. Pour l'instruction 2, il faut 3 cycles, ainsi de suite. Donc, 3, 1 cycle, I4, 2 cycles, I5, 2 cycles. Donc, c'est juste un exemple. Donc, le nombre de cycles du programme PR, c'est le somme des nombres de cycles par instruction. Donc, ça fait 2, plus 3, plus 1, plus 2, plus 2. Donc, ça fait 10 cycles. Donc, oui, juste un exemple pour dire que je demande un nombre de cycles horloge. Nombre de cycles du programme PR par la machine B. Voilà. Donc, on cherche FB. Qu'est-ce qu'on va faire? Donc, la solution est la suivante. Donc, le temps d'exécution de A par le programme PR égale à quoi? C'est le nombre de cycles du programme PR par la machine A fois temps de cycle de A. Donc, temps de cycle de A n'est autre que 1 sur FA. Donc, on remplace DCA par 1 sur FA. Toi, les nombres de cycles de A, temps d'exécution de PR égale nombre de cycles de A sur FA. وبعد عندنا temps d'exécution B par PR égale nombre de cycles de B sur fois temps de cycle de B égale donc nombre de cycles de B sur FP. On remplace le nombre de cycles de B par 1,2 fois nombre de cycles de A comme une donnée sur FB. Puis on remplace en utilisant l'équation précédente que nombre de cycles de A égale FA fois temps d'exécution de PR, soit les 1,2 fois un temps d'exécution de A PR fois FA sur FB. Donc FB n'est autre que 1,2 temps d'exécution de A par PR fois FA sur temps d'exécution de B. J égale 200 MHz. فهمتوها؟ شكون ما فهمش تعاود نفسرلو. Y a-t-il des questions? C'est clair? شكون ما فهمش تعاود نفسرلو. Des questions? Oui, Sarah. لا مدام قلت لك واضح. Eh oui. Pas de questions, donc on passe l'exercice 2. Donc l'exercice 2, qu'est-ce qu'il dit? On va faire le décalage ou rotation. Nous considérons une donnée D en binaire, donc égale 1, 0, 1, 1, 0, 0, 1, 1. Donc on va effectuer le décalage logique à droite et à gauche du D en déterminant sa valeur en considérant que D est entier positif. On va réaliser la même opération pour D signé. On va exécuter l'opération de rotation droite-gauche sur D, puis on va écrire un programme assembleur qui fait toutes ces opérations de décalage ou rotation. Donc, je vais d'abord vous dire c'est quoi le décalage de droite et gauche. Donc, fait le décalage ou rotation, on a deux types. Plusieurs types. Donc, soit décalage contre droite ou la gauche, soit les comptes signés ou la non signée. Donc, on a les quatre possibilités. Pour la rotation, il y a deux types de rotation aussi. Il y a la rotation droite ou gauche. Voilà, étendue ou simple. Donc, pour la rotation, on ne tient pas compte du but de signe. Quand on fait le décalage gauche ou droite, on peut tenir du but de signe.
Donc, بالنسبة décalage gauche non signé, logique, qu'est-ce qu'on fait? On insère un 0 à droite et on décale vers le gauche. Donc, par exemple, quand on a donné égal 1, 1, 0, 0, 3, 0, 1, 1. Donc, on insère un 0 à droite et on décale vers droite, vers le gauche, pardon. Donc, on y, le bit qui sort, il va y aller verser si la mise à jour, le bit signe est actif. Donc, il y a un move S, R0, R1, LSL pour dire logic shift left, dièse 1 وقتها اللي يمشي البيت C. Donc, je l'explique par un schéma. Donc, عندنا هوني D égale 1, 1, 0, 0, 1, 0, 1, 0. OK? Le décalage gauche du D égale quoi? On insère un 0 à droite et on décale vers le gauche. Donc, toi, les honi, 0, 1, 0, 1, 0, 0. Et donc, هنا على 8 بيت. كيف ناخذوا على 32 بيت؟ ال1 reste. Donc, هنا ال1 كيف فما البيت activé يمشي للسي. OK? Des questions? C'est clair? شنو مدام remarque نتاع اخر remarque قلتها؟ هوني قلت لكم كيف نخدموا على 32 بيت الان تقعد. كيف نخدموا على 8 بيت كهو كيما الاكزامبل اللي عملت اون تريتي وقتها يخرج الان. اوكي دونك في الارماسات نخدموا على 32 بيت مش على 8 بيت. هوني بور سامبليفي ليكزامبل خاطر باش تعمل 32 بيت ولي البيت برشا ما نجمش نكتبهم على التابلو. دونك بور سامبليفي j'ai utilisé le fait qu'on dé sur 8 bits. Et de même pour le 32. Oui madame. D'autres questions? Je vous écoute. Donc, toutes les opérations de décalage ou rotation, on peut l'effectuer sur toutes les opérations arithmétiques logiques et de transfert, sauf une multiplication simple et accumulée. Exemple, si par exemple, on fait add R0, R1, R2, virgule, LSL, dièse 2, je معناتها R0 va prendre la somme de R1 plus le décalage gauche 2 fois donc exposant 2 de l'R2. Donc je donne un R2 deux fois le décalage, on dit le R1, on حط le résultat في R0. Donc c'est l'exemple de décalage. Voilà. Y a-t-il des questions? Donc on va parler de décalage droite. Décalage droite non signé, donc logique. On fait quoi? On insère un 0 à droite, à gauche, pardon, et on décale vers droite. Donc, le bit qui va sortir va y aller vers C si la mise à jour est activée. L'instruction, je peux move R0, R1, LSR. LSR pour dire logic shift right. Donc, dièse 1. Donc, on peut aussi ajouter cette opération de décalage droite sur toutes les instructions arithmétiques logiques de transfert, sauf pour la multiplication simple et accumulée. Donc, j'explique le schéma. Donc, on y عندي donné D هي هكا 1 1 0 0 1 0 1 0. OK? Le décalage droite de D, ça consiste à insérer un 0 à gauche et on décale vers la droite. Donc, toi les 1 1 0 0 1 0 1. Donc, le bit qui sort هذا يمشي للسي كان عندنا موف اس. اوكي واضحه؟ سي بون
Oui, madame. به توا لي دو كا سواء مدام بيت ولا بس ما نسمعش فيك تتكلم توا، على صوتك شويه. مدام هذا لي دو كا في كيما في 32 بيت كيما في الوي بيت هو. اي انا جي سامبليفي ليكزامبل عملت على 8 بيت، اما لو ميم كالكول سو في سور 32 بيت. اوكي ميرسي. تفضل. سي مدام نستعملوها مش باش تاخذ البيت دو سيني كي مش بيت روتوني هما المونسي، اما هوني في الديكالاج دروات وغوش بالنسبه للنون سيني تاخذ السي، كيف يخرج هو من 32 بيت يمشي للسي، سواء دروات ولا غوش. باهي. معناها مثلا كو تسوا سيني ولا نون سيني كي نعملو ديكالاج ادغوات سي باش تاخو ان. لا با نسيرمون. معناها انت كي تقول البيت اللي باش يخرج مثلا زيرو خرج ادغوات كي باش يمشي للسي معناها تقعد زيرو تاخد الفالور نتاع زيرو. اي بيان سور. داكور. Ouais. Donc نمشيو توا للديكالاج donc gauche signé. Donc بالنسبة للديكالاج gauche signé, qu'est-ce qu'on fait? On laisse le bit de signé intact, on le touche pas. Donc هيك ce bit de signé. On fait le décalage vers le gauche et on insère un 0. Donc l'élément qui va sortir, c'est l'élément juste avant le bit de signé. Ce élément va y aller vers V. Donc j'explique le schéma. Donc عندنا هوني كالعادة D égale 1, 1, 0, 0, 1, 0, 1, 0. OK? Le décalage gauche signé de D, choisi, ناخذو le 1, on ne le touche pas. C'est le but de signer. On ne doit pas le toucher. Il reste intact. Donc, on écrit 1, اللي هي but de signer. S. OK? Et qu'est-ce qu'on fait? On insère un 0 à droite. Donc, tu peux ici, tu as les 0, 0, 1, 0, 1, 0, 0. يخرج لنا ال1. ال1 هذا اللي خرج يمشي للV. خاطر عندنا débordement des éléments signés هوني. Donc, on a dit passer le format donné de 32 bits, de 8 bits par exemple, où le bit هيك يمشي للV. Le V هو débordement des éléments signés. OK? واضحة؟ Pour tout le monde? Y a-t-il des questions? معناها في النون سيني كي يخرج تسمى سي، في السيني كي تخرج لها كعبة بالآخر تسمى ديبارتمون. أي débordement des éléments signés. والنون سيني عند ديبارتمون يمشي للسي في النون سيني يمشي للسي. اوكي؟ داكور. مادام يبدا سور 32 بيت نعمل ديكالاج نتاع اليمونس نتاع معناها ان مو بينير ا غوش. اي معناها كي يبدا عندي 32 بيت الاسباس نتاعي نجم نعمل ديكالاج ا غوش ومن غير ما يتصير معناها ميزاجور للفي جوست نزيدو زيرو ا معناها انت تحكي على الدوني هذه هي بيتها ما هي على 32. اي بالضبط. وقتها هي تكون تكمل باغ دي زيرو، وقتها البيت دو سيني نتاعنا زيرو مش 1، والبيت الزيرو هي اللي تخرج مش 1. وكي يبدا عندي انا اليمون سيني معناها يبداو كلهم دي زان ا غوش. يعني يبدا زان ا غوش باش تخرج 1 يمشي للفي. معناها مادام في الديكالاج ا غوش معناها في الديكالاج ا غوش ديما كو سوا الفورما 8 ولا 32 ديما باش يتنحى اي لازم البيت يخرج، البيت واحد منهم يخرج. اوكي مدام يا اخي هو كيفاش يفرق يعني راهو توا نتعاملوا مع اونتي سينيي ولا مع اونتي عادي؟ وهوني كيف عملنا في الديكالاج موف R0 R1 تولي ASL مش LSL بالانستركسيون. دونك تقولوا ASL هو يحسبها سيني. باهي. مادام والآسل هي شنو بالضبط معناها؟ arithmetic shift left.
واضح. Alors, هوني قلنا البيت qui sort va y aller vers V. Si le mise à jour est actif, نعملوا move R0 R1 ASL dièse 1. كل عادة on peut ajouter le décalage gauche signé à toutes les instructions arithmétiques logiques sauf la multiplication cumulée. B. توا le décalage droite signé. décalage droite signé فيه مختلف على الآخرين. دونك احنا قلنا قبل نزيدو كان 6 زيروات. توا في الديكالاج signé on va ajouter le but de signe. Donc هوني par exemple but de signe égale à 1, on va ajouter 1. نعملو احنا كالعادة on décale vers droite, on va insérer un élément. هوني on décale vers droite. Donc je vais faire un exemple. Donc كالعادة هوني je vais prendre la même donnée d égale 1 1 0 0 1 0 1 1 0. Donc le décalage droite signé de D égale, donc هوني عندنا le but de signer هو 1. On ne le touche pas. Donc هوني 1 reste intact. Puis on décale à la position vers. Puis on décale vers droite. Donc نعملو ça fait 1 0 0 1 0 1 و 0 هي مش تخرج. Donc le but de signe هو 1, donc on va ajouter un 1. OK. نعمل comme exemple avec but de signe égal à 0. Donc si D égale 0 0 1 1 1 0 1, alors on fait le décalage droite signé de D. Donc, le but de signe, c'est 0, il reste intact. On va décaler d'une position. On va aller 0, 1, 1. 1, 0, 1. Le but de signe est égal à 1, donc on va ajouter un 0. Donc, le phénomène, c'est la propagation de but de signe. Propagation de but de signe. مادام في السيني في الديكالاج à droite ما هو الفي باش تاخو لا توا تمشي للسي مش للفي. في الدروات تمشي للسي. كيف في الديكالاج غوش سيني يمشي للفي كهو. اوكي مادام. باهي. مادام وي مادام باش تنجم تطلع شوية لنا فك الديكالاج غوش نون سيني. فيها مادام تو انت خدمت على الويت بيت كي احنا كي يقولي لا مش غادي كي نخدم على 32 بيت مثلا عندي 1 0 0 من الاخر بكل هذه. اي كان جيت كتبت على 32 بيت ما باش تري كلهم دي زيرو اغوش معناها اللي باش نخرج معناها زيرو مش كاش نخدم على 32 زيرو اللي باش كاينوا عند 32 بيت. وين كي تعطيني انت معناها اكسيس نخدمه كحساب على 8 معناها كيما كاين نخدموا ارماسات دونك تخدم على 32 بيت. كاين نقول لك انا باغ اكزومبل جو في دوني لو ديكالاج بور التاي دوني ايغال تيل وقت تخدم لي التاي اللي قلت لك عليه. لما تقول لي انت قضيت يعني ما قلت لك حتى شيء ما تحسب 32. داكور معناتها هذه يخرج وقتها زيرو تو. ميرسي. تفضل. Donc on complète. Donc on a décalage gauche, c'est non signé. Alors, donc on y بالنسبة décalage droite signé نعملو ASR. ASR pour dire arithmetic shift right. Donc on peut faire le décalage aussi à toutes les opérations arithmétiques logiques sauf la multiplication ou la multiplication cumulée. واضح؟
وهوني البيت qui sort si S est activé il va y aller vers C. تو باش نحكيو على الروتاسيون. دونك فما مالتيبليكاسيون كومولي هي الام ال هذيك. اي ام ال. دونك في الروتاسيون سامبل ودروات. ادروات كيفاش نعملو؟ دونك نعملو احنا هوني الدوني نتاعنا نعملو ان ديكالاج vers droite. L'élément qui sort d'un côté entre dans l'autre côté. Donc je vais faire un exemple. Donc D كالعادة égale 1 1 0 0 1 0 1 0. Donc la rotation droite du D, on fait le décalage vers droite, donc égal à 1 1 0 0 1 0 1. يخرج لنا 0 يجي de l'autre côté. والزيرو يجي هنا. واضح؟ واضحة الروتاسيون؟ Y a-t-il des questions? Donc, l'instruction c'est move R1, R2, ROR. OR pour dire rotate right. Donc, la rotation, on peut l'ajouter à toutes les instructions arithmétiques logiques ou de transfert sauf la multiplication cumulée. Alors, هوني بالنسبة للروتاسيون فما نستعملوها في donc le décalage droite c'est une division par 2, décalage gauche c'est une multiplication par 2. بالنسبة للروtation elle sert soit pour l'AES اللي هو algorithme de chiffrement symétrique voilà pour le calcul في l'espace euclidien في le Galois corps donc c'est le corps dans le modulo voilà في l'attribution de ressources si par exemple un seul bit qui est égal à 1 والباقي égal à 0 l'élément qui a 1 هو اللي عنده la ressource هيك donc il y a vraiment différents cas d'utilisation de la rotation. Oui, il y a une question? Oui, madame, قلت لي la rotation à droite كان في الكان non signé. La rotation ne tient pas compte de bit de signe. شنو مدام سمعتكش؟ La rotation ne tient pas compte de bit de signe. On considère toujours qu'il est non signé. بدلها عادي نسيت. معناتها البيت de signe ماهوش considéré في الروتاسيون. On suppose que les données sont entiers positifs. d'accord, merci. Okay. ولنا ما عندناش لا روتوني لا شيء مادام معناها ما عندناش سي ما عندنا حتى يخرج اللي دخل من هون يخرج من غادي. اوكي. Normalement, je vais vérifier. Madame. Oui. madame اوتوماتيكمون تصير معناتها الميزاجور نتاع السي ما لازمش نزيد هيك اس ولا حاجه. لا بالاس بيان سور ديما كيف نزيدو اس المي في الميزاجور يا ما عملتش اس ولا انستركسيون دو كومباريزون باش نشوفو في تي دي 3 لي كيما سي ام بي اللي شفناها في الكور هيك المي اجور اوتوماتيكمون لو روج ديتا اما لي زوتر انستركسيون لازم نزيدوهم اس معناتها هذا اللي قريناه من الكل لازم نزيدهم اس باش نعمل. وفي الموف اس كي تعمل اديسيون ولا حاجه اون با با كونسيديري سي هيك نتاع الديكالاج مي اون با كونسيديري افيك لوبيراسيون كيما par exemple add R0 R1 R2 LSL 2 donc le LSL va si elle va faire un bit qui va sortir هوني السي نتاع ناخذ السي نتاع الاديسيون مش السي نتاع الديكالاج. واضح. اوكي d'accord merci madame. rien. مدام بلبي ابروبو الاس وقتها نزيدوها كل شيء معناها سيبوزون عندنا كود اسامبلور فيه برشا دي انستركسيون نتاع اد وموف وكل شيء نزيدو الاس معناها نقولوا احنا في اخر انستركسيون معناها نعمل ميزاجور في اخر انستركسيون خاطر حتى كي جوت في الكوريكسيون نتاع تي دي ما نزيدوهاش الاس في العاده جوست نكتبوا اد وكا احنا كيف وقت حاجتنا باش نزيدو الاس
احنا كفينا الكوليكسيون بتاع دي اس، ما شدنا اس في الاد، عملنا اديسيون على 64 بيت. هيك في اكزامبل تجود اد اس واد سي باش نستعملوا الاس سي اللي صغرناه في الغرزيتا. اوكي دونك في حاجتنا ديزلي، دونك هوني وقت حاجتنا بالسي ولا بال ان دي بيت دو روجيستر ديتا نعملوا الاس، كل ما حاجناش ما نسوغرديوش. واضح مدموزيل؟ مادام هو في الكا جينيرال معناها يقول لنا معناها لازمك انت تعمل ميزاجور للريجستر باش انا نزيد نعرف وقتاش نزيد الاس ووقتاش ما نزيدهاش. انت حسب البزوان نتاعك شو تعمل بالضبط في البروجرام، وقتها تحط اس ولا ما تحطش، انت حاجتك في البروجرام. كيش tu veux comme output. اوكي مادام عايشك. D'autres questions؟ مادام ما فهمتش اللي قلت على فاس الاد، معناها السي ما تمشيش. الله يبارك. دونك احنا قلنا par exemple احنا on va faire add R0 R1 R2 add S. LSL dièse 2 par exemple. donc هوني كيف عملنا add R0 R1 R2 فما ديكالاج. الديكالاج هذا مش يخرج بيت سي، اوكي، ولكن عندنا add هذه تخرج السي زيدا. دونك اما سي مش ناخذوها، باش ناخذ الاد نتاع السي نتاع الاديسيون مش السي نتاع الديكالاج. فهمت مزيان؟ فهمتك مدام. السي هذيك نتاع الديكالاج ما لا تصير هيك، ما تنصحوش بها. كيف نحاجنا بها نعملوا موف اس، نعملوها وحدها. نعمل موف اس وقتها نتلهوا بها هيك هاو. فهمت. ميرسي. Donc on revient à la correction. Donc هوني فما la rotation simple à gauche وقتها. donc quand on fait la rotation gauche نعملو on fait un décalage vers le gauche, l'élément qui sort entre de l'autre côté. donc exemple تاع هذه 1 1 0 0 1 1 عملنا décalage ولات هوني 1 1 0 0 0 1 1 والان هذا اللي خرج من هوني يدخل مشي على الاخرى. donc je vais faire un exemple في التابلو. donc هوني كالعادة خلينا ناخذ الدي 1 1 0 0 1 0 1 0. alors je fais faire la rotation gauche de D. je تولي donc je décale vers le gauche et l'élément qui sort من هوني يجي من الشريحة. donc تولي 1 0 1 0 1 0 0 1. ok واضحة l'exemple. alors بالنسبة للروتاسيون on n'a pas d'instruction rôle, on a que ROR. donc نجم نعملو rotation de gauche à partir de droite. donc كيف نعملو rotation n fois gauche, c'est n, si on fait une donnée à la n bits, on veut faire un décalage gauche à partir de ROR, donc on fait n-1 rotation gauche droite. معناتها باش نعمل exemple على 4 bits. par exemple je vais considérer d égale على 4 bits 1 1 0 0. donc quand je fais la rotation gauche de d une fois, égale quoi? Égale, donc je décale vers gauche et j'insère un 0. Donc, donner 1, 0, 0, 1.
Donc, toi, je vais faire la rotation droite de D. Donc, Huni, qu'est-ce que je vais faire? Toi, les Huni, une rotation droite, toi, les 0, 1, 1, 0. Deux rotations de D. Droite de D. Toi, les 0, 0, 1, 1. Et une troisième rotation droite de D égale 0, pardon, تولي 1 0 0 1. OK. Donc شفتوا c'est sont égaux. فما égalité بيناتهم. Donc la rotation n fois n moins 1 fois de droite de D égale une rotation gauche. Donc هيك ليش عملنا ROR 31. ROR 31 خاطر على 32 bits donc نعملوا ROR 31. Alors la rotation étendue de droite de D. ايش معناتها؟ مش ناخذوا on suppose qu'on traite données sur 8 bits. Donc, C عندنا القديمة باش تتحط في البيت بوال بلو فور دو دي. وبعد C اللي مش تخرج تتحط في آخر بيت باش يخرج يمشي C. معناتها on va faire la rotation comme si C est un élément de D. Donc, par exemple, initialement, C égale à 1. Où D à traiter, il y a 1, 1, 0, 0, 1, 0, 1. Alors, rotation étendue du D, droite, étendue du D. Ça consiste à faire quoi? Donc, أول bit, جيبوه هو C, qui est égal à 1. Donc, on bat, on a le décalage vers cette droite. Donc, 1, 1, 0, 0, 1, 0, 1. البيت اللي خرج هو 0. هذا الزيرو يمشي للسي. سي إيكال 0. واضح؟ واضحة الروتاسيون اتوندو؟ مدام والسي اللي جات من الأولى هذيك اللي قال 1 معناها من اوبيراسيون قبلها ولا يعطيني أي الأوبيراسيون قبلها. اوكي. D'autres questions? C'est clair? Donc, on passe. Donc, rotation étendue, on move R1, R2, RRX. Donc, on peut ajouter la rotation étendue à toutes les opérations arithmétiques logiques, sauf la multiplication. Donc, RRX pour faire la rotation étendue. Alors, on va l'exercice. On a donné égale 1, 1, 1, 0, 1, 1, 0, 0, 1, 1. On va faire quand D, on suppose que sur 8 bits, D entier positif, نحسبوها D. Donc, je vous conseille de refaire le calcul. Donc, donc ça fait 179. Donc, نعمل décalage droit de D. نلقاوها 102 اللي هي 297 moins de 8. علاش؟ Je vais vous expliquer. علاش moins de 8 ?
Donc هوني احنا D égale valeur هذه. Quand on fait le décalage gauche de D, alors je vais dire, on va faire donc 1 باش تصير باش تقعد 0 1 1 0 0 1 1 وعندنا هوني البيت qui a sorti c'est البيت 1 كان هذا في 2 7 كان قعد البيت هيك راهو ولا باغ الديكالاج 2 8 دونك هيك ليش الديكالاج دروات يولي égal 2 fois D moins 2 8 واضحة ولا علاش عملنا moins 2 8 مدام 2 فوا دي شنية بالضبط؟ أغزر احنا علاش عملنا 2 فوا دي خاطر كنا هوني الاليمون اللي كان هوني في 2 0 ولا في 2 1 اوكي كي 0 هنا دونك هذا الاليمون 1 كان في 2 1 هذا الاليمون كان في 2 0 ولا في 2 1 كلهم on a décalé d'une position avec le décalage هذا كان 2 1 ولا 2 2 دونك كلهم on a décalé d'une position معناتها هوني يعني ضربناهم فوا 2 ولكن عندنا بيت اللي خرج هو 1 هيك البيت اللي خرج كان في 2 7 نورمالمون كان قاعد راهو يقعد في 2 8 دونك سي كوم سي on a enlevé moins de 8 les données نتاعنا واضح سارة سي بون حتى لو كان البيت اللي خرج زيرو يعني لا كان البيت اللي خرج زيرو لا ما نقصوش تولي multiplication simple اوكي مادام كيفاش نستحفظ به البيت الاخراني معناتها نحكي في الكود وي محمد البيت الاخراني كيفاش نستحفظ به معناتها في الكود نحكي بار اكزومبل خاطر هو في 8 بوزيشن هو كان على البيت هيك راهو في 32 مش يخرج يمشي للسي يعني حاجة بيه نعمل موف اس R1 R2 LSL ديز 1 باغ اكزومبل يمشي للبيت هيك للسي واضح؟ ايه انا نحكي على البوزيشن خاطر ما مش ولي لازم نرجع البوزيشن ويت نتاعو ولا احنا هذا في الاكزومبل على 8 بيت اما نورمالمون الكالكول سو في سور 32 بيت كان انت يخرج بيت من 32 ولا هيك البيت يمشي للسي اي ولا اوكي مدام بربي الغمارك اللي قالها احمد نتاع ما عرفت شنو قال ما فهمتهاش هذيك احمد قاله احمد نسيت نسيت عاش قال كي يبدا البيت اللي خرج إيجالا زيرو ولا شنو اي نتاع كان ظهر البيت لي خرج ايكال زيرو وقتها ما نحيوش موان دو 8 يقعد الفالور فوا 2 اوكي مادام كان شفنا على 32 نولينا على موان 2 بويسونس 32 اي كان البيت اللي خرج 1 باهي مدام علاش البيت كي يخرج زيرو ما نقصوش ما نقصوش خاطر فيها سي زيرو هو قاد زيرو الفالور مع كيف تعملوا 2 فوا زيرو فوا الفالور هيك دونك ما ينقص من الفالور اوكي دونك هوني نورمالمون حق نكتب دي اي دي 7 فوا دي 7 معناها يولي اغوش زيرو بطبيعته ما هوش معناها 2 على بسونس 8 فوا زيرو عبارة اي اكزاكتومون d'autres questions c'est bon alors donc on revient عملنا توا le décalage droite ça consiste à insérer un 0 à gauche et décaler vers droite
دونك نحسبوا الدوني نتاعنا نلقاوها 2 0 2 3 2 4 2 6 10 89 c'est égal à quoi? C'est la partie entière de 79 sur 2. ديما ناخذوا كانها دونك خاطر احنا ما نمشيش نعملوا الفيرغول هوني نعملوا كاش الانتيي دونك باش نقسموها ناخذوا كاش البارتي انتيير دو فالور اللي عندنا سور 2 اوكي توا باش ناخذوا دي انتيي سينيي دونك كان الاس ايكال انا اس ايكال 1 دونك الدوني نتاعنا نيجاتيف نحسبوا الدوني نتاعنا نعملوا كومبليمون ا 2 اللي هي البار بلس 1 نحسبوها نلقاوها 77 دونك là نلقاو la valeur moins d égale moins 77 باهي توا باش نعملوا دوني décalage signé donc كيما قلنا on laisse le bit de signé intact هوني باش يخرج هو البيت 0 دونك باش نحسبوا نلقاوها moins 26 d2 اللي هي décalage de gauche donc est égal à 2 fois moins 77 plus de 7 علاش je vais expliquer. Donc, هوني دي هي هذه كي عملنا لها ديكالاج دروات سيني لو دي نورمالمون انا انسيري لو بيت لو ديكالاج دروات ولا غوش غوش دونك هوني le bit de signe reste intact, on ne touche pas. 0 va être enlevé. Tu les 1, 1, 0, 0, 1, 1 et 0. Donc, هوني هذا البيت اللي خرج هو البيت 0. 0 هو كان في 2 6. كيف نعملوا احنا الكومبليمون تاع 0 الكومبليمون دونك شو يصير 0 يولي 1. ال1 هكا كان في 2 6 كان قعد ولا في 2 7 دونك الدوني هذه اتيغاله 2 فوا دي موان الاولى موان الثانيه نتاع البي دو سيني فوا 2 7 دونك كان علينا نحينا موان 2 7 تولي بلوس 2 7 واضحه وي نو شكون ما فهمش نعاود نفسر له مدام عاود لي عايش. الله يبارك. دونك احنا عملنا ان ديكالاج غوش سيني دونك هوني البيت دو سيني اون توش با هذا البيت دو سيني البيت اللي خرج هو 0 دونك هوني خرجنا 0 ها 0 كيف نعملوا الكومبليمون تاعو باهي البوزيسيون تاع 0 هي كانت في 2 6 على خاطرها قبل ال 2 7 دونك كيف تخرج كان قعدت راهي كانت 2 7 دونك باش نعملوا موان الثانيه نتاع البيت دو سيني 2 7 تولي بلوس 2 7 اوكي واضحه مادموزيل سي بون عايش كنت. تفضل يا اخي اصلا معليش نحسبوا فيها هذيك الزيرو باغ اللي قعدت وقت اللي الفورما ما تبدلش على خاطر البيت دو سيني قاعد في بلاصتو والفورما ما صار حتى شيء معناها لا البيت دو سيني ما تبدلش اما الفالور تبدلت كانت ايكال قداش كان حسبناها في السينيه حاجه كيف حسبناها في النون سينيه حاجه اخرى كي حسبناها في السينيه كانت الفالور نتاعنا 179 والفالور الاخرى 102 تو كيف عملنا سينيه ولات فالور واحده موان 26 وقع موان 77 دونك لي فالور اون شونجي خاطر اون كونسيديري لو بيت دو سينيه اوكي دونك تو بالنسبه للديكالاج دروات سينيه دونك انا انسيري لو بيت دو سينيه اللي هو 1 دونك كيما قلت لكم اون بروباج لو بيت دو سينيه وهذه الدوني كي نحسبوها بالكومبليمون ا 2 باسكو لي نيجاتيف لقاها موان 39 donc moins 39 est égal bien de moins 60 واضحة y a-t-il des remarques des questions
Alors, on complète. توا بالنسبة للروتاسيون بدو دي نعملها روتاسيون. دونك عندنا ليليمون روتاسيون دروات تولينا هوني 2 1 0 1 1 0 0 1. نحسبوها نلقاوها 2 0 2 3 2 4 2 6 2 7 donc 217. نعمل روتاسيون gauche de D تولينا 103. دونك ماهيش هوني ريلاسيون اكزاكت بين الدوني والانتري نتاعها. اوكي توا بالنسبة للبروغرام اسامبلور نعملو كالعادة دائرية PROG 1 PR1 code read only entry. نعملو assignation de R0 en binaire 0B par exemple la valeur هيك. Donc move R1 R0 LSL pour faire dièse 1 pour faire le décalage gauche. Move R2 R0 LSL dièse 1 pour faire le décalage droite. Move R3 R0 ASL dièse 1 pour faire le décalage signé. Move R4 R0 ASL pour faire le décalage droite signé. Move R5 R0 ROR dièse 1 pour faire droite, rotation droite. Move R6 R0 error dièse 31 pour faire la rotation gauche. Donc هوني كي باش نعملوها بالبروغرام الدوني باش يجونا مختلفين. علاش؟ خاطر نخدموا على 32 بيت. سي با لو ميم ريزولتا اللي حسبناه احنا. واضحه الرمارك؟ سي بون. دونك هوني نتعداو ليكزارسيس 3. مادام كي يبدا عندي النمبر ديسيمال الديكالاج اغوش معناها كأني ضربته فوا 2 وديكالاج ادغوات كأني قسمته على 2. À droite, division par 2, à gauche, multiplication par 2. خاطر هوني اللي عندك انت اغزر في الديكالاج. علاش multiplication division؟ j'explique. هوني يكون الدوني نتاعك انت 1 1 par exemple 0 1 يكون هوني في 2 0 2 1 2 2 2 3. كيف انت باش تعمل له ديكالاج فير الغوش باش تعمل كي va insérer un 0 à droite il doit faire 0 1 0 1 1. donc هذا اللي كان 2 0 ولا هوني 2 ولا هوني 2 1 و 2 2 2 3 et 2 4. donc هوني عندنا 2 فاكتور اللي هي الملتبليكاسيون نتاعنا. اوكي هيك علاش هي ملتبليكاسيون بار 2. بينما في الديكالاج دروات كيف نعملو هوني هذه نشدوها 0 1 1 0 0 كهو. دونك باش نعملو هوني هذه باش تاخذ تولي 2 2 وهذه 2 3 2 1 وهذه 2 0. donc on a enlevé un 2 elle multiplie de 2. واضح؟ donc هيك علاش الديفيزيون الديكالاج droite c'est une division par 2 والديكالاج gauche c'est une multiplication par 2. ok. Ok, merci. Donc, l'exercice 3, nous considérons une donnée 0xf245. Déterminer la valeur décimale de D en considérant que D est entier positif, entier signé, en virgule fixe avec la position virgule en 8e position. Ou puis on va considérer une autre donnée pour déterminer la valeur dans la norme I3E 654. Alors, نمشيو الكونيكسيون. Donc, ناخذ données F245. هيك الدوني on l'écrit en binaire. نحسبوها comme entier positif. نجمو نحسبوها بالإكزا ولا بالبينير. Donc, en hexa, donc ça fait 5 plus 4 fois 16 plus 2 fois 16 au carré plus 15 fois 16 au cube égale 62 021. Si on va considérer que D entier signé, S c'est le poids le plus fort ou un bit de signe, donc D il est négatif.
Donc, on a le complément A2 de D. نعملوه à partir de données binaires. نحسبوه نلقاو الفالور هذه سواء نحسبوها directement نحسبوها en binaire ولا نحسبوها en décimal en hexa. On simplifie toi les 11 plus 11 fois 16 fois 13 fois 16 au carré. Pour les 3515. Donc, données toi les moins 3515. On بعد نحسبو D en virgule fixe. Donc, il faut qu'on ait en virgule fixe. حتى شيء معناتها تحسب données elle est signée. Maintenant, considère le but de signer. On a S égale à 1, donc données négatives. Là, on a le complément à 2 puis on fait la position de la virgule à partir de droite. Donc, il y a les positions 0, 1 jusqu'à la position 8. Donc, on fait la partie entière positive. On a 2, 0 fois 2 plus 2, 1, 2, 2 plus 2, 3. Ou l'autre, ça fait 2 moins 1, 2 moins 3, 2 moins 4, 2 moins 5, 2 moins 7, 2 moins 8. Donc, ça fait 13,73. Donc, ça fait D égale moins 13,73. Donc, on y نعملوا بالنسبة للفيرغل flottante. Donc, F donnée égale F 102 2000. Donc, نعملوها en binaire pour les valeurs هذه. نكتبوها en binaire. Donc, taille de D elle est 32 bits. Donc, on est en simple précision. كان عندنا taille أكثر في 64 لازم نحسبه في 64. Donc, S égale à 1, données négatives. L'exposant, c'est le 8 bits اللي بعد ال S. Donc, هذا ال 8 bits نتاعنا. هذا من S. Donc, on calcule le S à partir de 1, 2, 5, 2, 6 ou 2, 7. بعد المونتيس هذا الكل. Donc, ça fait 2 moins 6, 2 moins 10. نحسب formule 10, D égale moins 1, moins 1 plus un montis fois 2 exposant moins le bias. Le bias, puisque simple précision, c'est égal à 127. نحسب نلقاها moins 6,44 10 29. Y a-t-il des questions? فهمتوا الكالكول نتاع النورم I3 754 واضح للناس الكل ولا j'explique de plus? Y a-t-il des questions? Je vous écoute. Donc, sinon, j'ai des remarques à faire بالنسبة TD1. Donc, قلت لكم احنا كان par exemple الميموار فيها la valeur suivante. فيها 11 12 13 ou 14 adresse 1000. Donc, je نعمل أنا LDR R1 virgule R0 والR0 فيها 1000. alors تكتب لي هوني R1 égale à 11 12 13 14. donc هوني يقول لك error هذه غلطة. لازم نعملو نحولو en hexadécimal les valeurs ولا en binaire on fait la concaténation. donc par exemple هوني ال 11 هي C pardon B و 12 هي C و 13 هي D. donc 0x en hexa وال 13 هي D وال 14 هي E. donc R1 الفالور نتاعها en fait on peut concaténer que l'hexa ou le binaire. donc tu as les 0 E pardon 0E donc 0x pour dire hexa. donc 0E 0D
0 C 0 B. Ok, donc عندي الفالeur نتاعنا على 32 bits. Donc pourquoi j'ai ajouté 0 pour compléter l'octet اللي reste. خاطر l'octet البي على 4 bits وين الدوني لازم تكون على 8 bits. Donc je dois compléter par des zéros. Ok. عملنا احنا transfert sur 3 octets ولا ما عملناش؟ اي عملنا. اما دام كانت عاودوا خير يعني. عاودوا باهي نعاودوا. Alors واضحة ال LDR هذه؟ C'est bon pour tout le monde؟ واضحة مدام. باهي تو باش نعملو transfert sur 3 octets. Alors قلت لكم فما دو كا نجمو نعملو transfert من الميموار vers registre. وقت نعملو اش نعملو؟ دونك هوني نعملو LDRH R 1 virgule R0. دونك وقتها ياخذ الفالور نتاعنا نعملو دياز 2 pour faire R0 plus 2. ومن بعد ناخذو LDR B لوكتي اللي قعد في ال R2. بعد دونك التقرا entre deux crochets ال R0. ومن بعد نعملو move R2 LSL dièse 16. علاش؟ pour que on fait le shift نتاعها à gauche. ومن بعد نعملو add ولا add R1 R2. دونك هذا بالنسبة للميموار للريجستر. توا كيف نعملو من الريجستر من الريجستر vers mémoire. Donc هوني نعملو strb strh r1 virgule l'intégraphe r0 dièse 2. Puis on fait le décalage droite de R1. Donc move R1 dièse 16 LSR pardon LSR dièse 16. ومن بعد نعملو لا sauvegarde strb R1 virgule entre deux crochets R0. واضحة؟ شكون ما فهميش نعاود نفسرها له. عملنا مادام بلي اكزامبل. دونك هوني كان ناخذ الدوني نتاعنا في الميموار دونك هوني في الادريس ميل عندنا باغ اكزومبل 0x11 ومن بعد 0x12 و 13. دونك باش تولي الدوني نتاعنا نحبوها تولي على fin R1 فيها la valeur 0x13 12 et 11. Donc فعملنا احنا LDRH R1 R0 DS2. Le R1 elle a reçu la valeur
0x 12 و 11. بعد عملنا L دير B R2 R0 وزدنا R0 ولات 2 دونك تولي R2 فيها لا فالور 0x قداش 13. عملناها موف R2 LCL ديال 16 تولي R2 فيها la valeur 0x 13 avec 4 0. Quand on a fait add R1 R2 تولي هوني R1 فيها la valeur اللي حشنا بها اللي هي 0x 13 12 و 11. اوكي دونك هوني اس دير هاش R1 R0 تصير دونك هوني العكس مش الميموار. في الميموار نحطو على الاول الفالور نتاع ال 11 و 12 دونك 0x 11 0x 12 puis نعملو موف R1 اللي يصير ان تولي R1 فيها لا فالور 13 puis on va la sauvegarder وتجي هوني نحطو فيها 13. واضح؟ oui ou non؟ وي مدام واضح. مدام بلاك السيز هذيك خاطر كل 0 بيت هكا. اي كل كاركتير اكزاديسيمال على 4 بيت. D'autres questions? مدام Oui. مدام بلي جي دي كيستيون دو كور ما عرفتش كيفاش نجاوب عليهم. شنو هي الكيستيون تكون؟ مدام قال لي ستوب est-il un mot clé de l'assembleur ARMA 7. عسوا رايك انت موكلي ولا ماهيش مو كلي. ماهيش موكلي. معناها احنا نجمو في الاسامبلور نكتبو بار اكزومبل تيست بستيب وبعديك اند هي بيد الحكايه. اي مادام قال لي que veut dire le caractère B dans que veut dire le caractère B. B pour dire branchement c'est le saut. كيفاه؟ B branchement veut dire saut. Saut à l'adresse de l'étiquette. Donc on نكتبها لكم. دونك هوني عملنا ستوب بستوب. اوكي دونك البي pour dire branche. Donc voilà, sauter à l'étiquette stop. Donc veut dire pardon l'étiquette stop. مادام مش تولي كاني بوكل انفيني. اي سي بوكل انفيني مش يقعد هو في البوزيشن تاعو حتى لين يخرج من الاكستيريور. داكور. Y a-t-il d'autres questions? اي مدام بلي مازال ما بديك. داكور vas-y واحدة منكم الأول. فازي عايشك. ما فهمتش عايش ستوب ماهيش موكلي مدام. ستوب سي ايتيكيت نجم نعوضوها. فما عندناش في لي انستركسيون نتاع الارماسيت ما عندناش كلمة ستوب. اوكي فهمتك. وي مسيو محمد. Madame, pourquoi on peut utiliser les registres R0 à R12 à la fois comme registre de données et d'adresse? على خاطر التاي نتاع الادريس يقال تاي دوني اللي هي 32 بيت. كيفاه مدام؟ taille de l'adresse égale taille de données égale 32 bits. Donc, on peut utiliser ce registre comme registre de données ou comme registre d'adresse.
مادام ما عنده حتى علاقة بالاسامبلور هذا. هذا في لاستركتور نتاع الارماسات عملناه اول سيونس. لا نحكي ريبونس معناها ما نجبدوش فيها الاسامبلور. لا ما نجبدوش فيها اسامبلور، هذه حكايه اركتيكتور. داكور. Alors, مادام في كمل. oui, vas-y. مادام كي باش نعملوا مول R2 R0 R1 أي بعد كي يقول لي دوني لو ريزولتا. مادام الريزولتا كي باش نحسبه انا كيفاش نحسب معناها بالبينار ولا الاكزاديسيمال ولا بالديسيمال؟ كيف ماهوش كيف مادام. عليه مش كيف. مادام بار اكزومبل ناخذ R1 فيها 11 بالاكزاديسيمال مادام خذ اي فالور مادام مش تلقى هي بيدها. قصدك كيف تعمل انت R0 فيها باغ اكزومبل 12 والار 1 ديسيمال. ديسيمال R1 égale 14. اوكي الار 2 باش يكون فيها multiplication de 12 fois 14 قداش نحسبها بالكالكولاتريس. donc 12 fois 14 égale 168. كان نحسبها تو بالاكزا 12 الار 0 الار 0 هي 0 اكس سي 14 هي 0 اكس او. اي مادام باش نضرب سي في الاو. تضرب السي في الاو نلقى الفالور هي بيدها. مادام كيفاش تضرب سي في الاو؟ نضربها في السي افيشاج بروغرامور. نعمل en exa donc c fois e égale j a8 نحسبها en décimal نلقاها 60. ok c'est le même calcul donc j هذه égale 0x a8. ok كيف يا أخي مادام عندنا الحق نستعمل كالكولاتريس في الدوار. عندكم الحق جيبوا الكالكولاتريس نتاعكم كي تحبوا. مدام وي فما كيستيون قال لك علاش ما نجموش نستعملوا كونستانت دوزيام اوبيرونت ما نجمش يكون كونستانت في المول. حسب رايك علاش ما نجموش نستعملوها؟ مش في المول في ليزوبيراسيون الكل. عليه في الاد ما هو نجم. الاد دوزيام اوبيرونت مش دوزيام. انت حسب رايك علاش ما نستعملوهاش؟ إذا تبع في الكور راهو مش في التي دي شفناها. شو قلت لكم الآن نسيت شنو التيب نتاعها ريسك ولا سيسك؟ ريسك. ريسك شو معناتها ريسك؟ Elle réduit le nombre d'instructions. Donc parmi la réduction qu'elle a fait, c'est que le deuxième opérond ne doit pas être une constante. Donc c'est l'arme c'est une architecture risque. Donc elle réduit le nombre d'instructions. Donc parmi la réduction, le deuxième opérond ne doit pas être une constante. واضحة الريبونس؟ واضح عايش. يسألني أي؟ كي يسألني يقول لي مثلا علاش ما نجموش نعملوا هكا، يعطيني انستركسيون اللي موجودة مع تابعة مع جماعة السيسك، نقول له راه جوست على خاطر الار ام 7 راهو ريسك هكا ولا؟ أي؟ هكا سي بون عايشك. D'autres questions؟ مدام اتفضل احكي ميرسي. مادام هذيك مرة نعيم سألك الميل تجمشي داخل R0,R1 أي صح ولا غلطة؟ ما تلوثش عليها، ما نتصورها تقبل خاطر مشكلته في ليزوبيرون دو سورتي اونتري أكثر منها واحد، ما نتصور تقبل. لماذا؟ خاطر كي نحبوا نعملوا الكاري ما عندناش اوتر سوليسيون. اللي عليه نجمو نعملو دو روجيستر ايغو ونعملو ميل نتاعنا. باش يولي 3 ريجيستر هذاك باهي. ديزولي ما لوشتش عليها نسيتها جملة.
allez mademoiselle اش كانت الكويستيون تاعك؟ مادام يعيشك نجم تعاود تفسر لي شويه الفازه نتاعك الاتيكيت نتاع البيب الكاستوب بيستوب وكل الحاجات هذيك نتاعك كيفاش نرجعوا يعني احنا كيف نقولوا بي ستوب تو كور اش معناتها؟ معناتها sauter à l'endroit de l'étiquette. L'étiquette موجودة في نفس l'instruction donc elle va sauter vers le stop هي بيتها. واضح؟ كيفاش مادام انت انا كي كتبت حاجه اخرى ومن بعد كتبت ستوب ثانيه تمشي للبلاصه هيك؟ هوني en fait احنا عندنا un programme PR فيه les instructions 1 2 وفي آخر instruction I4 par exemple عملنا هوني stop B stop ok والinstruction 2 فيها stop. Ce معناتها B stop c'est que il va être retourné vers l'instruction 2 يمشي يرجع لها. هيك ce معناتها B stop sauter vers l'endroit où l'étiquette موجودة في stop معناتها il va indiquer l'adresse de I2 في الكلام تاعنا. يعني هي الاتيكيت نتاعنا هي ستوب مش البي. اي ستوب هي الاتيكيت. ما البي شنو هي مدام؟ بي pour dire branche sauter هو المو-كلي هو بي. بي c'est un mot-clé. اي فهمتك ميرسي عايشة. مدام وي مدام يا اخي عندنا كيش ستوب وتيست ديزيتيكيت لازم نستعملوهم وين ما يجي. نستعملوا اي مو-كلي اي هيك اي لا اله الا الله اي اتيكيت ما تكونش مو-كلي ما لازمش تستعملوا بي اد تستعملوا بي حاجه ما تكونش مو-كلي في الارماسات. Le nom de l'étiquette doit être différent des mots-clés dans l'armacette. D'accord. Mais عايشك من ده. D'autres questions? انت عدي وتديروا ولا خلينا المرة الجاية؟ مدام وي برافي قبل تي 3 فما كيسيون في دي اس ما عرفتش كيفاش نخدمها. قلنا écrire un programme assembleur Armaset qui permet de calculer la corrélation entre signaux numériques SN1 et SN2, le nombre d'échantillons et de quêtes codées sur 8 bits chacun. Alors, هوني en fait باش تعمل انتي عندنا احنا donc SN1 فيه SN1 indice 0, SN1 indice 2, indice 1, SN1 indice 2, donc 2, 3, donc SN1 indice 3. وكيف بالنسبة ل SN2 عندنا les signaux SN2 0, SN 2 1, SN 2 2 ou SN 2 3. Donc tu vas calculer la somme de I égale à 0 jusqu'à 3 de SN 1 de I fois SN 3 2 de 3 moins I. معناتها أنت باش تضرب SN1 0 fois SN2 3 تضرب بعد SN11 fois SN2 SN12 fois SN2 1 و SN3 fois SN2 0 وتعمل الصوم نتاعها. هيك الكوريلاسيون. Merci madame. D'autres questions? مادام تو ريبونس على هذيك في سوبوزي نعرفوها. تعمل البرودوي وتعمل الصوم. لا احنا ما نعرفوهاش الكلمة. اسكو فما انديكاسيون كيفاش تخدم؟ لأن وقتها اللي بدلت البرامج ولا عملت حاجة ما خليتهاش. هذوما ما عرفوهاش. سامبل شو ولا
باهي كان نعمل لكم حاجة نعطيكم اكزامبل باهي فكرة. D'autres questions? مادام بلاش معناها قال لك le nombre d'échantillons est de 4 codés sur 8 bits chacun. ما انت كل اليمون تاخذ لك باش تاخذ انت باش تعطي بعد لي فالور تعطيهم على وي بيت. خاطر مش داخل. هذا 4 échantillons هو عندك عملت 4 échantillons كل واحدة باغ اكزومبل هذه 0x تاخذها 13 12 ainsi de suite على وي على 4 على وي بيت. مدام وي بربي فما سؤال زاد قالنا شونجي سيت ما عرفتش نبدلوا الكتيبه هذيا. هو عندنا احنا في الانستركسيون هي ال دي ار بي ار 8 انتر كروشي ار 7 معناها الادريس نتاع ار 7. من بعد هو قالنا يحب نستعملوا ار اس بي. عاود السؤال. لحظه هو مادام عطانا بروجرام اي يحبنا نخليه معناتها الريزلتا هو بيدو في الاخر اما نستعملوا الار اس بي في عوض ساب. عوض ساب. شنو تعمل هي مدام الار اس بي؟ ار اس بي ريفرس سبستراكت. وانت كيف تعمل ار اس بي ار 0 ار 1 ار 2 c'est l'équivalent de faire écrire sap R0 R2 R1. فهمت merci madame merci. C'est bon? اي merci madame. donc المرة الجاية نكملوا تدي 3 مش لازم نبداوه اليوم ونبداو فيه. المرة الجاية إن شاء الله مدام. Ok, s'il n'y a pas de questions, à la prochaine. شكون عنده سؤال؟ مادام بلا كان عندنا كيستيون نبوزيوها هنا في فازي كان عندك سؤال سواء توا كان عندك شي ولا تبعث لي ميل ولا بار ميساج في التيمز نجاوب على الكل. بالله تقدر تحط لنا الميل نتاعك لهنا في التيمز في الكونفرساسيون. انا في التيمز ناج ما كتبتهولنا اول اي تفكرت عندك اي نسيتهولنا اول سيانس. مادام مكتوب باهي كم هون انسات و تيري كارتاج كونتين ولا عناش بوان كام @hotmail.com. كان عاجبكم اي سؤال ولا حاجه تفضلوا يا بالتيمز يا بالميل. اوكي عايشكم مدام. تفضل. allez à la prochaine. تسلم مدام. باي.